جیڑھا گیت صحابہ دے ڳاندا ہے، خوبصورت جملہ، جیڑھا گیت صحابہ دے ڳاندا ہے تے جیڑھا آل رسول کوں چاہندا ہے، او جیندے جسم وچ حلالی خون ہووے، اشفاق، اوکوں شان حضور دا بھاندا ہے، ہر ہک کوں نہیں۔ ساکوں آقا دی تعریف بنا کوئی شے آندی نہیں۔ ساکوں آقا دی تعریف بنا کوئی شے آندی نہیں، تے ساݙی دل اوں سوہݨے دے بنا رہندی نہیں۔ اوئے اوندی نماز تے اوندے ایمان دا کیا فائدہ اشفاق، جیکوں شان حضور دی بھاندی نہیں۔ جتھ زندگی اے گزریندا پئیں، گزران دے کاغذ ٹھیک ہوون، امتحان جو ݙیوݨے محشر وچ، امتحان دے کاغذ ٹھیک ہوون، گھن عامر ڈگری عشق والی، آستان دے کاغذ ٹھیک ہوون۔ ول کیا تھیسی؟ کہیں پل دی چیکنگ نہ تھیسی، ایمان دے کاغذ ٹھیک ہوون۔ سبحان اللہ، سبحان اللہ۔ جݙاں موت تیݙی آ مہمان تھیسی۔ قرآن پاک دی شان دا جملہ ہے، ذرا توجہ کریسو، بڑا خوبصورت۔ جݙاں موت تیݙی آ مہمان تھیسی، تے ول ایمان دی ڈگری کم آسی، ایمان ہوسی تاں کلمے دی پہچان دی ڈگری کم آسی، ٻیاں ساریاں ڈگریاں اتھائیں رہ ویسن۔ تے ٻیاں ساریاں ڈگریاں اتھائیں رہ ویسن۔ تے رحمان دی ڈگری کم آسی، من حیدر کبار توں حشر توڑیں قرآن دی ڈگری کم آسی۔ آخری جملہ حضرت امام پاک دی شان۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری۔ پردیسی قافلہ سیداں دا، تے جݙاں شام دے چوک تے آن کھڑے، سر ݙیکھ حسین دا سانگوں تے، راہگیر لکھاں حیران کھڑے۔ او کیوں حیران ہن؟ پھڑ کے دھوسی ایں قاری دا، تے جیڑھا پڑھدا پاک قرآن کھڑے۔ حد ظلم دی عامر مک ڳئی اے، ہر چہرے تے ارمان۔